ملک حواد باجوا انہا اے بلہن بڑھائیے اور اہل علاقے کا سامان بھی آ اے پندرے میں جا رہی تھا راشد پلوان بڑا میلا ہوشی جن میں جا پپو پہلوان بھٹی آگیا جناب تاری تمہارو تاری تمہارو ہائے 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 بھائی کھو چھو کھو دو کھو دو جناب ایک پنچر دا یا مختار شیر نور پر دو آدھے پہلوان کرین تو خوشی دے پنچر دا یا مختار شیر صاحب بڑی مہربانی صحیح انشاءاللہ اتا لینڈ والے بندے چلے لے او دے یار چس بنے ہا اوے دگا والا کدی دا ٹائم چگلے یار میں کو تو دے فکر اے اوے یار چلے لے او یار مہربانی کرو لینڈ تیری چھوڑ دے تیری چنا یار او چاپ کر کے چھڑ گیا او جڑا اپنے پیو کو پیو منے دا تلے لے ہا او جڑا پیو کو پیو منے دا لان تو تلے لے حال ہی کے مشکل یونس پہلوان ڈھالی صاحب